کے رو ساری آ؟ تو روے؟ سک چنچو کلومیٹر روگا ہیں۔ واپی نہیں، واپی نہیں۔ If you ever love me, come and take my soul again. Don't you ever leave me, 'cause you own my heart and all this love will never end. I hope کہ سینیمیٹک شارٹس من گپتہ ادا، ای شما انجوائے کتا۔ اچھا، ریلو کے۔ ہاں۔ ہاں؟ جوڑے وشے، کو جیں گڑ دوست کیا؟ سوار نہ بیتے شما، ہچ ٹرائی نہ کتا؟ باقی آ دفعہ کائے پارک انٹر پہ اینڈ اودا یک مشینے۔ اور ادا یک دکان است، دو دکان است ادا۔ ملا شما چی برے احسان؟ ما یار نزانی چی کو ملو پودی مدنی۔ مہربانی۔ ما سنگتیں کمو اے پارک ءَ ایکسپلور کنگا ہاں۔ ادا تت جتا اودا، باقی شر بازیں چیز انگا کمو مان نیست۔ ادا یک ٹک شاپ ہے، ادا گونڈو سامان مامان چیز زوراں، برگر وغیرہ، جنک فوڈ است زیادہ تر۔ پشتا پسیلہ جنگ اندے مردم احسان ادا باقی شوٹنگ اینڈ اودا مردم پارٹی کے استاں واکنگ کنگا۔ اور منی کزن ملا ادا نشتہ بے، بیچارے کو۔ اچھا، اے مینیو ہے، لوکیٹ۔ اچھا، مینیو تو چی است؟ مری کم اودا سینیمیٹک شاٹ گری ورگانی۔ If you ever love me, come and take my soul again. Don't you ever leave me, 'cause you own my heart and all this love will never end. اے میں اتکاں اے رولاں۔ باقی ملا تو سائیڈ کشے۔ ہاں، ایک منظوری۔ اچھا۔ نا، ہم قد کھوا مسترا نا۔ ملا ایمان تی مضبوط کا۔ اور اسپیشل۔ ہندوستان میں شوٹ بھی ابری کارا کچے ملا۔ شوٹ، شوٹ بھی کہ میں جنتے تو مچینا میری۔ ما نزاناں۔ ما بھئی ٹرائی نکتا، نزاناں ملا، زاناں ملا بارے۔ نادان کار ہمیشہ۔ او پر ما سمجھے ما کو پورا کاغذ کشے بلے۔ ناکو، سوری، کاغذ۔ اے چونیا ایزی نو گران ہے، مشور سمجھان چونیا۔ اگہ تے گوانڈو بنندی، آ وتی وزن وت چست کن۔ آئی واسطہ شاید گران بی، پرچہ کہ وتی وزن چست کنگ گران ہے کسی واسطہ۔ اگہ تے گوانڈو بشتے ما ایزیلی چست کت کتا۔ نو ما ون نشتگوں باریں۔ واہ، واہ۔ Feeling good? Oh, that's ادا بازیں ہر عمر مردم ہستیں، گونڈو بگر چہ فیمیل اینڈ مردین ہستیں، واک کنگا گونڈو ادا لیبان تو گندگا ہے۔ باز ادا ٹائم پاس کہتے ہیں اور باز وشی من بوگا اینڈ من بھی ادا باز ایکسائٹڈ فیل کنگا اینڈ من اس طرح بارے کمو ایسا ہی ٹرائی کی۔ آؤ، آؤ بھائی، بیجاں، بیجاں۔ اے پرچہ کہ ارشاد پدا ہمیں اڑی چیزیں تو کا سک انٹرسٹڈ ہیں۔ اے وردش والے سمپل ہی، بٹ پدا ہم، I think he is going to do that. ما کمو شتوں اودا انجوائے کو۔ گونڈوانی واسطہ چیزی رستہ، بلے کمو ما مزہ زو کو۔ کمو بازیں چیز میز ما وائدہ اور انجوائے کو چارے۔ نو ما در آگا ہاں۔ کمو انگا شمارا لتیں چیز پیش داراں۔ برو ٹکٹ بگر ابا۔ کلا گولا۔ تو من سنٹ ٹرائی کنا، آں گونڈو۔ انگا چلائنے؟ ہاں۔ اس سے جلدی اسٹارٹ کا بارے میں زانی کی چی تو ٹرک کی۔ بسم اللہ، ہر جاگہ کا۔ بغیر شادی ہے، سلام بغیر ما چکرے دی۔ آئے سو۔ آہا۔ بسم اللہ۔ آہا۔ سک چیچو کلومیٹر روگا ہیں۔ واپی نہیں، واپی نہیں۔ چون، ہاں۔ سک ماشاءاللہ چلائے۔ بولا، بولا، بولا۔ بلے یک گپ است، ریس کم سست، ریس گیشتر بیتے وشتر۔ یا کہ جاگہ پرستر بیتی، اس کا بولیے بے شک۔ میں ندی والے ٹرائی کی۔ لگے۔ ما وہ ٹرک والے ریکارڈ پروشتا۔ بس لو۔ ہاں، بھائی بس۔ بس سر گیٹ تے بیتی گڑا وش جاؤ۔ تو نے وش ہے؟ ہاں، ہاں۔ وشیاں، چو وشیاں، ہاں۔ بلے ٹکٹ سک گران، 100 کلدار۔ 100 کلدار ٹکٹ ہی۔ میکسیمم منٹ کیا چلی؟ مت تو بر لگا رینی کمو۔ انہ ہما کلٹ۔ ہمارا کم کتے گرا چلانے سک۔ ہاں ملا، دل مان۔ ہاں ملا۔ ہاں ملا۔ ہاں، بس ملا گرا کا؟ یا تو بابو بیا۔ میں سدیار برکت ما۔ میں سدیار راسی برکت تائیں گوئی کنٹگا نے مغرب نماز۔ مغرب نماز تو بھائی تائیں ملا۔ تو بلکہ دامی جتا سدی کنٹگا نا۔ ملا دم کو تو سدی نہ کنٹی۔ منٹے تک واسطہ۔ ایشے تقریباً ٹیلے کٹگا۔ ہاں۔ چوکی کہیں۔ چوکی کے، چوکی بلے انگا منٹے چلی۔ اصل ساک وشے یک دست ور ٹرائی دیں گے۔ یار، کلک بیٹی کلوز کاری۔ ارے ڈرائیور، پروفیشنل ڈرائیور ہو یار۔ مرا بغیر کو یار کٹے۔ ہاں، کٹے۔ مورے بادشاہ یلے۔ مورے بادشاہ، بادشاہ۔ سک بلے وش است۔ بادشاہ وش بلے۔ سک مزہ یار، قسم یار روچ کائیں مثلا۔ من یار شو پارک کھائے لازم ہے، یک بری ٹرائی بکنے۔ شما جی پارک من کمو چارے اور منی اولی رند میں پارک آتکوں تربت بازیں برا دیستا چدا گوستگوں۔ اینڈ مچ سنگت کمو یمرا فورس کوشی برنے۔ ماسٹر ٹیم مغرب شے، مغرب بانگ بگو۔ ما ایکسپلور کو دا بازیں چیزی اور گاڑی خاص کر میں وشترین مومنٹ بنی ہمیشہ۔ شما لازم ہے کائے پارک انجوائے بکنے، کمو بچارے اینڈ وزٹ بکنے۔ اور شی انٹری فی 10 ہزار ہے۔ باقی ما دراگاں۔ آئیو کہ شماری ولاگ دوست بو، دوست بو، چینل لائک بکنے اینڈ سبسکرائب بکنے۔ Good bye.